السلام عليڪم. اڄ پاڻ پڙهنداسين division of polynomials. Division of polynomials means polynomials کي ڪيئن ڊوائيڊ ڪبو آهي. ته پاڻ وٽ رقم آهي هڪڙي x square plus x minus 6 divided by x plus 3. مطلب هن کي هن کان توهان کي ايڪس پلس 3 کي x square plus x minus 6 کان 6 کان توهان کي ڊوائيڊ ڪرائڻو آهي. ته توهان وٽ هتي ڊوائيڊنڊ ڪير ٿيندو؟ X square plus x minus 6. هي توهان ڊوائيڊنٽ ۽ ڊوائيزر ڇا آهي توهان وٽ x plus 3. ٺيڪ آهي، هي توهان ڊوائيزر، هي توهان وٽ ڊوائيڊنٽ. هاڻ توهان کي ڪنهن به پولينوميل کان ڪي خبر پئي ته ڪهڙو ڊوائيزر آهي ۽ ڪهڙو ڊوائيڊنٽ آهي، ته هن جي لاء توهان کي هڪڙي توهان ڳالهه ياد رکڻي پوندي ته جنهن جو پاور وڌيڪ هجي، ٺيڪ آهي، جنهن جو پاور وڌيڪ هجي، توهان وٽ ٻه پولينوميلس ملن، هن مان جنهن جو پاور وڌيڪ هجي اهو توهان وٽ هوندو ڊوائيڊنٽ ۽ جنهن جو پاور گهٽ هوندو اهو هوندو توهان وٽ ڊوائيزر. ته هن ۾ توهان وٽ پاور وڌيڪ ڪنهن جو آهي؟ هن پولينوميل جو ايڪس اسڪوائر آهي، مطلب هن جو ايڪس اسڪوائر، هن جو پاور وڌيڪ وڏو آهي، توهان وٽ هن جو جيڪو ايڪسپوننٽ آهي اهو وڏو آهي، هن جو ننڍو آهي، ته هن جي ڪري توهان ڊوائيڊنٽ جيڪو ٿيندو اهو x square plus x minus 6 هي ٿيندو توهان وٽ ڊوائيڊنٽ ۽ ايڪس پلس 3 هي ٿيندو توهان وٽ ڊوائيزر. هاڻ توهان کي ڇا ڪرڻو آهي؟ ايڪس پلس 3 کي هن کان ڊوائيڊ ڪرڻو آهي، ته هن کي توهان ڊوائيڊ ڪيئن ڪرائيندا آهيو؟ ٺيڪ آهي، ته هتي توهان وٽ صرف ايڪس ۽ هتي توهان وٽ ايڪس اسڪوائر، ته توهان کي ڇا ڪرڻو آهي؟ هن ايڪس کي ايڪس اسڪوائر سان ڪٽڻو آهي. ڪيئن ڪٽندا توهان هتي؟ هاڻي فار ايگزامپل هتي توهان ڪهڙي به ويليو پٽ ڪيو، هتي توهان ڪهڙي ويليو پٽ ڪيو جيڪو هن کان ملٽيپلائي ٿئي ۽ هتي توهان وٽ جواب اچي ايڪس اسڪوائر. ٺيڪ آهي، جيڪر توهان هتي پٽ ڪيو ٿا ايڪس پٽ ڪيو ٿا، ٺيڪ آهي، هن ايڪس کي هن سڄي ٽرم کان ملٽيپلائي ڪرايو ٿا، هن ايڪس کي هن سڄي ٽرم کان ملٽيپلائي ڪرايو ٿا، ته ايڪس ضربيان ايڪس ٿيندو پاڻ وٽ ايڪس اسڪوائر ٿيندو ۽ ايڪس ضربيان 3 ڇا ٿيندو پاڻ وٽ؟ 3 ايڪس ٿيندو پاڻ وٽ. ٺيڪ آ، ته هاڻ پاڻ ڇا ڪنداسين؟ هن کي ملٽيپلائي ڪري پاڻ ڇا آيو؟ ايڪس اسڪوائر پلس 3 اچي ويو. هاڻ پاڻ ڇا ڪنداسين؟ جيڪو پاڻ وٽ ملٽيپليڪيشن آئي آ، جيڪا پاڻ وٽ ملٽيپليڪيشن آئي آ، هن جي پاڻ سائنس چينج ڪنداسين، هن جون پاڻ نشانيون چينج ڪنداسين. هتي توهان وٽ پلس جي نشاني آ، پلس جي نشاني چينج ٿيندي مائنس ۾، هتي پلس جي نشاني آ، مائنس ۾ چينج ٿيندي، ته هتي پلس جو ايڪس اسڪوائر، هتي مائنس جو ايڪس اسڪوائر، ته هي ڪينسل ٿي ويو، ته هتي بچيو توهان وٽ 0 بچيو. ٺيڪ، ته هتي توهان وٽ x آ، صرف 1x آ، هتي توهان وٽ مائنس جا 3x. ٺيڪ آ، ته 1x کي توهان کي مائنس 3x سان مائنس ڪرائڻو ته ڪيئن ڪرائيندا؟ جيڪڏهن توهان x مڃان 3 جا باقي گهڻا بچندا پاڻ وٽ؟ مائنس جا 2x بچيا ۽ هتي ڪجهه ڪونه، مائنس جو 6 هيٺ لاٿوسين. ته هاڻ پاڻ وٽ ڇا اچي ويو؟ پولينوميلز مائنس 2x and minus 6. ته هاڻ توهان وري هتي ڇا ڪرڻو آهي؟ وري توهان کي مائنس 2x ۽ minus 6 کي ڪٽڻو آهي. ته هاڻ توهان ڇا ڪرڻو؟ هتي ڪهڙي ويليو پٽ ڪيو جيڪو هن کان ملٽيپلائي ٿئي ۽ هن ويليو کي ڪٽي. ٺيڪ آهي، ته جيڪڏهن توهان هتي مائنس جو 2 پٽ ٿا ڪيو، ٺيڪ آهي، مائنس جو 2 پٽ ڪيو ٿا، هن مائنس جي 2 کي هن سڄي ٽرم کان ملٽيپلائي ڪرايو ٿا. ٺيڪ آهي، ته مائنس جي 2 کي هن کان ملٽيپلائي ڪرائينداسين ته هي ٿيندو پلس انٽو مائنس مائنس، مائنس جا ڇا ايندا پاڻ وٽ؟ 2 ايڪس اچي ويندا هليا. وري پاڻ هن کي پلس انٽو مائنس مائنس ٿيندو هليو، 2 3 جا 6 اچي ويندا هليا. وري اگين پاڻ ڇا ڪنداسين؟ جيڪي نشاني سان نشانيون آهن پاڻ وٽ هيٺين ٽرم جون جيڪي نشانيون آهن انهن کي پاڻ چينج ڪنداسين. ٺيڪ آهي، ته نشاني پاڻ وٽ هتي پلس مائنس ٿي آهي ته پلس ۾ چينج ٿيندي، هي پلس ۾ چينج ٿي ويندي. ته هڪڙو ٽرم آهي هڪڙو مائنس جو آهي، هڪڙو ٽرم آهي پلس جو، هڪڙو اهو آهي مائنس جو 2x، هي آهي پلس جو 2x، ٻئي ڪينسل ٿي ويا. هي آهي مائنس جا 6، هي آهي پلس جا 6، هي ڪينسل ٿي ويا. ته پاڻ وٽ ريمينڊر ڇا اچي ويو؟ 0 ريمينڊر اچي ويو. ته هاڻ پاڻ وٽ جيڪا هي آهي توهان وٽ x plus 3، هي آهي توهان وٽ ڊوائيزر ۽ هي آهي توهان وٽ x square plus x minus 6، هي آهي توهان وٽ ڊوائيڊنڊ، هي آهي توهان ڊوائيڊنڊ ۽ هي آهي توهان وٽ جيڪو x minus 2 بچيو، هي آهي توهان وٽ ڪوشنٽ ۽ هتي جيڪا پاڇي بچي هن کي چئبو آهي ريمينڊر. ته I hope توهان کي هي وڊيو سمجهه ۾ آيو هوندو. تيستائين.